67-ئودغۇرمىش، ئۆگدۈلمىشكە دۇنيادىن يۈز ئۆرۈپ، بارىغا قانائەت قىلماقنى ئېيتىدۇ. ئودغۇرمىش جاۋاب بېرىپ شۇنداق دېدى: سۆزلىرىڭنى ئاڭلىدىم، ئەمدى جاۋابىنى ئاڭلا. سەن ئېيتقان بۇ سۆزلەرنى كىمدىكىم ئۆگەنسە، بۇ دۇنيادا ئارزۇ-تىلىكىگە ئېرىشىدۇ. ۋەلىكىن تىرىكچىلىك يەپ-ئىچىشتىنلا ئىبارەتمۇ؟ ئەي دانا ئالىم، ئالدى بىلەن بۇنى بىلىش كېرەك. كىشى شۇنچە مۇشەققەت بىلەن مال-دۇنيا يىغىپ، ئۇزۇن ياشىيالمىسا، مال-دۇنيا يىغىشنىڭ نېمە ھاجىتى؟ ئادەم بۇ دۇنيا مېلىنى تىلەپ يۈگۈرۈپ يۈرسە، تائەت-ئىبادەت ئىشى توختاپ قالىدۇ. بۈگۈن سەن مېنىڭكىگە كەلگەندىن بېرى، ئىبادەتلىرىمنىڭ ھەممىسى قېپ قالدى، قارا. پەقەت بىر ئادەم بىلەنلا ئارىلىشىش ئۈچۈن شۇنچىلىك زىيان بولغان ئىكەن، قوي، زورلىما. مەن شەھەر-كەنتكە كىرسەم، بارلىق سۆز-ھەرىكەتلىرىم كىشىلەر بىلەن بولىدۇ. تائەت-ئىبادەتلىرىمنى قانداق ئادا قىلىمەن؟ بۇ جەھەتتىن ماڭا ئىشىك يېپىلغان بولىدۇ. ياشلىقىمدىن ئۆتۈپ كەتتىم، بۈگۈن قېرىدىم. ئەمدى خۇداغا ئىبادەت قىلىش بىلەن ياشىشىم كېرەك. بىھۇدىلىك تەرەپكە قايتا يېنىش ماڭا ياراشمايدۇ، ئەي مېھرىبان كىشى. بىلىمى دەريادەك كەڭ دانىشمەن قانداق ياخشى تەلىم بەرگەن. بۇنى چۈشەنگىن، ئەي كۆڭلى تۈز. يىگىتلىكىڭدە قېرىلىق ئۈچۈن ئىشلە. قېرىغاندا كۈچتىن قالىدۇ، كىشى ئۇنىڭغا ئۈلگۈرەلمەيدۇ. يىگىتلىكتە خۇدانىڭ ئىبادىتى ئۈچۈن ئالدىرا. قېرىغاندا بۇنى يېتەرلىك قىلغىلى بولمايدۇ، بۇنى بىل. كىچىك ۋاقتىڭدىلا ئىش-ھەرىكىتىڭنى ياخشى قىل. قېرىلىق يەتكەندە بۇ ئوت ئۆچىدۇ. قارا، يىگىتلىك مەزگىلىدە ھەممە ياخشىلىقلاردىن ئۆز ھەسسىسىنى ئالسا، قانداق ياخشى بولىدۇ. قارا، كىشى قېرىغاندا يىگىتلەرچە ئىش قىلىپ، بىمەنە بولسا، نېمىدېگەن ياراشمايدۇ، ھە؟ دۇنيانىڭ نەرسىلىرى تىرىكلىك ئۈچۈندۇر. تىرىكلىك تۈگىسە، مال-دۇنياغىمۇ ئېھتىياج تۈگەيدۇ. مال-دۇنيا توپلايمەن دەپ، بۇ تىرىكلىك تۈگەيدۇ. نەپەس ئۈزۈلسە، بۇنىڭ كىمگە قالىدىغانلىقى ئېنىق. سەن ئېيتقان ئەلى خىزمىتىنىمۇ قىلاي، دوست-بۇرادەر ۋە خەلق خۇلقىنى ئۆگىنەي. ئاخىرى ئۆلۈپ كەتسەم، بۇنىڭ نېمە پايدىسى؟ ساڭا ئىككى بۆزدىن باشقا تېگىدىغان نەرسە يوق. شۇنچىۋالا كۆيۈپ پىشىش، مۇزلاپ تىترەشنىڭ ئىككىلا مۇددىئاسى بار، ئەي مەرد مۇسۇلمان. بىرى بۇ دۇنيا مېلى بىلەن ئۆزۈڭنى يۇقىرى كۆتۈرۈش. يەنە بىرى ئەلدە سۆزۈڭ ئۆتىدىغان بولۇش. بۇ ئىككى نەرسىگە ئېرىشىپ، ئۆلمەيدىغان، مەڭگۈ ياشايدىغان ئىش بولسا بەك ياخشى ئىدى. ئۆلۈم مەندىن بۇ ئىككى ھالاۋەتنى تارتىۋالىدۇ. شۇنداق ئىكەن، بۇ دۇنيانى نېمە قىلىمەن، ئەي بىلىمدان؟ ياخشىلىقى ھەر كۈنى ئارتىپ بارسا، بۇ بەختلىك كىشىنىڭ بەلگىسى بولىدۇ. كىشى ئەگەر بەختسىز بولسا، كىشىنى سوۋۇتىدۇ، قېرىلىق مەزگىلىدە قىلىقى بۇزۇلىدۇ. بىلىمى كەڭ دانىشمەن بەك ياخشى ئېيتقان. ئەي خۇش چىراي، بۇنى سەن ئاڭلا. قانچە يۈكسەلگەنسېرى يامانلىقنى قويۇپ، بارغانسېرى ياخشى بولسا، بۇ كىشىنىڭ بەختلىك بولغىنىدۇر. قېرىغاندىمۇ ھەۋەس كەينىدىن يۈگۈرسە، بىلگىنكى، بۇ تامامەن بەختسىز كىشىنىڭ بەلگىسىدۇر. بۇ دۇنيا ئارزۇلىرىنى قولغا كەلتۈرگەن، ئۆزىگە تۆمۈر قەلئە تۇرا ياساتقان كىشى قېنى؟ بۇ دۇنيانى ئىگىلەپ، قارا قۇشقا مىنىپ، كۆك ئاسمانغا چىققان ئاشۇ يامان ئىت قېنى؟ خۇدامەن دەپ دەۋا قىلغان، خۇدا تەرىپىدىن دېڭىز تېگىگە غەرق قىلىنغان مەلئۇن قېنى؟ بۇ دۇنيا ماللىرىنى توپلىغان ۋە ماللىرى بىلەن بىللە يەر قەھرىگە كىرىپ كەتكەن كىشى قېنى؟ شەرقتىن غەربكىچە يۈرۈش قىلىپ، ئەللەرنى ئىگىلىگەن دۇنيا بېگى قېنى؟ تايىقى، يەنى ھاسىسى يىلان بولغان، دېڭىز يېرىلىپ ئوتتۇرىسىدىن كېچىپ ئۆتكەن كىشى قېنى؟ پەرى، قۇشلارغا ۋە ئادىمىزاتقا ھۆكۈمرانلىق قىلغان ئۇ ئادىل شاھ قېنى؟ ئۆلۈكلەرنى تىرىلدۈرگەن كىشى قېنى؟ ئاخىرى ئۆزىمۇ ئۆلۈمگە دۇچار بولدى. ئادەملەرنىڭ سەرۋەرى، تاللانغىنى قېنى؟ دۇنيا ئۇنىڭسىز بوش قالدى، يېتىمسىرىدى. بۇ سانىغانلىرىمنىڭ ھەممىسىنى ئۆلۈم ئېپ كەتتى. قارا، سېنى تاشلاپ قوياتتىمۇ، ئەي خۇلقى پاك؟ بۇ دۇنيانىڭ قانۇنى ئەنە شۇنداقتۇر. خالىساڭ قانۇنىنى تۇت، خالىساڭ ئۇنىڭ ئەكسىنى تۇت. قارىغىنا، قارا يەر قوينىغا نى-نى ئادەملەر كىرىپ كەتتى. لېكىن قوينى تولمىدى. قارا يەر قېتىنى ئېچىپ كۆرسەڭ ئىدىڭ، نى-نى سەرخىل ئېسىللەرنىڭ ھەسرەتتە ياتقىنىنى كۆرەتتىڭ. نى-نى بەگلەر قارا تۇپراق بولۇپ ياتماقتا. نى-نى بىلىملىك ئالىملار ئۆلۈپ تۇپراققا ئارىلىشىپ كەتتى. مەن بەگ بىلەن قۇلنى ئايرىيالمايمەن. كۆزۈم كەمبەغەلنى بايدىن پەرق ئېتەلمەيدۇ. ئاغرىپ كېسەل بولمىغان نى-نى جەسۇر، مەغرۇر ئادەملەر قارا يەر تېگىگە كىرىپ قىمىرلىماي ياتىدۇ. ئاشۇنداق ئادەملەر قارا يەر تېگىدىن ئورۇن ئالدى. ئەمدى سەن بىلەن مەن تىرىك قالاتتۇقمۇ؟ كىشىلەر كارۋاندۇر، ئۇ ھامان يۈرۈپ تۇرىدۇ. چوڭ يولدا ئۆي ياساپ مەنزىل تۇتمايدۇ. ھەممە ئارزۇ-تىلەكلەرنى ئۆزۈمدىن نېرى قىلدىم. قويۇۋەت، پەقەت بىر خۇدا ماڭا يار-يۆلەكتۇر. كىشىنى قۇل قىلىدىغان ھەۋەستۇر. بۇ ھەۋەسنى تاشلىدىم، كۆزۈم توق يۈرىمەن. دۇنيادىن ۋاز كەچكەن، بىۋاپا دۇنيادىن كۆڭلى قايتقان كىشى نېمە دەيدۇ، ئاڭلا. مەن دۇنيادا تىلىگەنلىرىمگە ئېرىشتىم. ھېرىسلىق كۆڭۈلدىن كۆزۈم يىراق. مەن دۇنيانىڭ تىلەك ئارزۇلىرىنى تاشلىدىم. تىلەكلىرىم تۈگىدى، سۆزۈم كېسىلدى. بۇ دۇنيا دېگەن بىر ئېتىزدۇر. ئۇنىڭغا نېمە تېرىساڭ، كېيىن شۇ ئۈنىدۇ. ياخشى ئۇرۇقنى چاچساڭ، ياخشىلىق ئۈنىدۇ. بۇ ياخشىلىق ساڭا يېمەك، كىيىم-كېچەك بولىدۇ. يامانلىق ئۇرۇقى چېچىلسا، يامانلىق ئۈنىدۇ. بۇ يامانلىق ئاقىۋەتتە بوينۇڭغا يۈك بولىدۇ. بۈگۈن ئارزۇ-ھەۋەسلەرنى تاشلىمىغىچە، ئەتىكى ياخشىلىققا ئىگە بولۇشۇم مۇمكىن ئەمەس. دۇنيا سېنى تاشلىماستىنلا، سەن دۇنيانى تاشلا. سەندىن زېرىكمەستىنلا، سەن ئۇنىڭدىن زېرىك، كۆزۈڭدىن يوقات. سەن ئۇنى تاشلىمىساڭ، ئۇ سېنى تاشلايدۇ. ئۇنىڭدىن زېرىكمىسەڭ، ئۇ سەندىن زېرىكىدۇ. ئېرىشىپ يەنە تاشلاپ كەتسە، جاھاننىڭ نېمە كېرىكى؟ ئۇ سېنى ھامان تاشلايدۇ، شۇڭا سەن ئۇنى تاشلا. بۇ دۇنيانى قوي، ئۇ دۇنيانى تىلىگىن. ئۇ دۇنيادا مەڭگۈ راھەت ئىچىدە ياشا. بۇنىڭدىن تېخىمۇ ياخشىراقى بار. ئەگەر قولۇڭدىن كەلسە، ھەر ئىككى دۇنيانى ئىزدىمە. يۈر، ئىككى دۇنيانىڭ ئىگىسىنى ئىزدە. دۇنيا ۋە ئاخىرەت، بۇ ئىككىسىنىڭ نېمە ھاجىتى بار، ئۇنىڭدىن سورا. تۆرەلدۈرگۈچىگە ئېرىشسەڭ، تۆرەلگەنلەر سېنىڭدۇر. ياراتقۇچىنى تاپساڭ، يارىتىلغانلار سېنىڭدۇر. يارىتىلغاندىن قورقما، ئۇنىڭدىن ھېچ نەرسىنى تىلىمە. ياراتقاندىن قورق، ئۇنى يۆلەكچى قىل. ياراتقان ئىگەمگە ئىبادەت قىلىشنى كەينىگە قويۇپ، يارالغانغا خىزمەت قىلماق مۇناسىپ بولامدۇ؟ خىزمەت قىلغۇچى ئىككى نەرسىدىن باشقىغا ئېرىشەلمەيدۇ. يا خىزمىتى يارايدۇ، بېشى كۆتۈرۈلىدۇ، ياكى خىزمىتى، ئەمگەكلىرى يارىمايدۇ، كۈنلىرى، ئۆمرى بىھۇدە زايە بولىدۇ. خىزمىتى يارىسا، بەگ ئۇنى ئۆستۈرسە، بۇنىڭغا يېتىشكەن كۈنى ئۆزى ئەركسىز بولىدۇ. بەزىدە ئاچ، بەزىدە توق يۈگرەش كېرەك. بېگى يازسا، ئۇ جاپا چېكىشى كېرەك. ئەگەر بۇ قىلغان خىزمەتلەر لايىق كۆرۈلمىسە، ئەپسۇسكى، ئۆمۈر پۈتۈنلەي زايە بولىدۇ. خىزمەتچىگە مەنپەئەت نېمە؟ بۇنى ئوچۇق ئېيت. بۇ خىزمەتلەردە قانداق لەززەت بار؟ خىزمەتچى قائىدىسىنى سۆزلىگەن ئەل ھاكىمى نېمە دەيدۇ، ئاڭلا. نەزەر سالساڭ، بەگلەرنىڭ ئىشى تەتۈر بولىدۇ. شۇنچە كۆپ خىزمەت قىلساڭمۇ، كىشى دەرھال يارىماي قالىدۇ. خىزمىتى ياراپ قالسا، ئۇ ئۆزىگە ئەركسىز بولىدۇ. خىزمىتى يارىمىسا، كۈندىن-كۈنگە ئېتىباردىن چۈشىدۇ. ئەي كۆپ خىزمەت قىلغۇچى، خىزمەتكە ئىشەنمە. قىلغان خىزمىتىڭ ئاخىر بېشىڭنى ئېگىدۇ. رازى بولدى دېگەندە بەربات قىلىپ سۆكىدۇ. چىراي ئېچىلدى دېگەندە غەزەپلىنىپ قاپىقىنى تۈرىدۇ. ئۇنىڭ قىلىقلىرىنى تۈگەل بىلىپ بولمايدۇ. ھەممە ئالىدىغاننىمۇ تامامەن ئېلىپ بولغىلى بولمايدۇ. ئەي ئوغۇل، نەزەر سال، بۇ دۇنيا بوراندەك ئۆتۈپ كېتىدۇ. ئۇ بىر كۆلەڭگىدۇركى، تۇرىدىغان قارارى يوق. ئۇ بەئەينى سەرابتۇر، قارىساڭ كۆزۈڭگە كۆرۈنىدۇ، ئەمدى تۇتاي دېگەندە غايىب بولىدۇ، يوقاپ كېتىدۇ. قارا، بۇ دەۋلەت دەرىجىسى نۆۋەت بىلەن كېلىدۇ. ئۇ قاچقۇن، بىۋاپا ھەم تېز قېرىيدۇ. ئەمدى بۇ دۇنيا ماڭا كېرەك ئەمەس. دەۋلەتمۇ، ئۇنىڭ كېلىش نۆۋىتىمۇ كېرەك ئەمەس، ئەي مەرد يىگىت. ئىگەمنىڭ يادى ماڭا ھەمراھ بەس. ئۇ سۆيۈنچىمگە سۆيۈنچ. ئۇنىڭ يارلىقى مەن ئۈچۈن كۇپايە، شادلىقىمغا شادلىق. سۆيۈنچ بولمىسا، ئىگەمنى سۆيۈش كۇپايە. دۈشمىنىم شەيتاندۇر، شۇنىڭ بىلەنلا ئېلىشىمەن. تىلىكىمنى ئۇنىڭدىن تىلەيمەن، ئۇنىڭدىن ئۈمىد كۈتىمەن. سېغىنغان ئىگەم شۇ، ئۇنىڭدىن شادلىق كۆرىمەن. كىيىمىم قوي يۇڭى، يېمىكىم ئارپا ئېشى بولسا كۇپايە. دېمەك، دۇنيا ماڭا يېتەرلىك، ئەي قېرىنداش. غارلاردا ياشىغۇچى تەقۋادار، مېھرىبان كىشى نېمە دەيدۇ، ئاڭلا. دۇنيادىن ئۆزۈمگە تېگىشلىكىنى ئالدىم. سۆك كېپەك تامىقىم، قىلدىم كىيىمىم قوي يۇڭى، شۇ كۇپايە. سۆك كېپەك ماڭا شېكەردىن تاتلىقتۇر. بۇ بۆز تون مەن ئۈچۈن يىپەك تونغا تەڭدۇر. ھەرقانداق يېمەك-ئىچمەك قورساق تويغۇچە يېيىلىدۇ. مەيلى ئارپا تېرىق بولسۇن، ئاچلىقىمنى تويغۇزىدۇ. ئەي قېرىنداش، ئۆلمىگۈدەكلا بىر نەرسە يېگىن. ئۇيدەك يەپ كەتمىگىن، مىزاجىڭ بۇزۇلىدۇ. لەززەت قوغلاشما، لەززەتنىڭ ئازابى قاتتىق بولىدۇ. لەززەتلىنىش بەدىلىگە يېتىدىغان ئورنۇڭ چوڭقۇر پاتقاقلىقتۇر. ئاچچىق-چۈچۈك تائام گالنىڭ لەززىتىدۇر. گال لەززىتىنى قوغلاشقان كىشى ھايۋاندۇر. يىپەك زەر كىيىم-كېچەكلەر كىشىلەر كىيىدىغان نەرسىلەردۇر. بەدىنىڭنى ياپسىلا بەس قىل، ئەي كىشىلەرنىڭ ياخشىسى. قورساق بىر تويسا، 2 كۈنگە يېتىدۇ. كىيىم كىيسە، بىر تون 2 يىل چىدايدۇ. بۇ ئىككى نەرسە ئۈچۈن مەن ئۆزۈمنى قۇل قىلىپ، بىلىپ تۇرۇپ كىشىنىڭ خىزمىتىنى قىلسام يارىشامدۇ؟ ئېگىز ئەرشتىن تەختەسىراغىچە بارلىق مەۋجۇدات بىردەك موھتاجلىقتا ياشايدۇ. پەقەت بىرلا خۇدا موھتاجسىزدۇر. ئۇ موھتاجلارنى بىلگۈچى ۋە شەپقەت قىلغۇچىدۇر. كۆڭلۈمنى ئىخلاس بىلەن بىر خۇداغا باغلىدىم. تىلىگۈچى سۈپىتىدە ئۇنىڭدىنلا تىلەك تىلەيمەن. ئۇنىڭ بارلىقى شەك-شۈبھىسىز ماڭا ئايان. دىلىم بىلەن ئىشىنىمەن، تىلىم بىلەن ئۇنى ماختايمەن. بارلىقىغا ئىقرارمەن، ئۇيقۇسىز ئۇنى ئىزدەيمەن. قەيەردىن تېپىشىم ئۆزۈمگىمۇ بەلگىسىز. ئۇخلىماي ئىگەمنى ئىزدەيمەن. نىشانغا ئېرىشىمەنۇ، لېكىن ئۆزىنى كۆرمەيمەن. تىلىگەن ئۇخلىمايدۇ، تىنماي ئىزدەيدۇ. ئىزدەپ تاپالمىدىم دەپ كەينىگە يانمايدۇ. تىنماي ئىزدىگۈچىلەردىن ئۇنى تاپقانلار يوق. ئىزدىسەممۇ تاپالمىدىم دەپ يانپاشلاپ ياتقانلار يوق. تىلىگۈچى تىنماستىن يۈگۈرۈشى كېرەك. ئارامخۇدا ياتقانلار تىلىگىنىنى تاپالمايدۇ. تىنماي ئىزدىگۈچى نېمىلەرگە ئېرىشمەيدۇ؟ تىنىپ ياتسا، ئارزۇ-تىلەككە كىم يېتەلەيدۇ؟ ئالدى بىلەن ئۇ مېنى ياخشى كۆرۈپ ئارزۇ قىلدى. ئەمدى مەن تىرىشىپ ئۇنى ئىزدىمەكچىمەن. ئاۋۋال ئۇ مېنى خالىدى، ئۇ ئەزەل ئىدى. ئەمدى مەن پۈتۈنلەي ئۇنىڭغا ئىنتىلدىم. مۇشۇنداق بىر ئىگەمنى قانداقمۇ ياخشى كۆرمەيمەن؟ ئۇنى ئىزدەپ تېپىشقا نېمە ئۈچۈن ئالدىرىمايمەن؟ ئۇ مېنىڭ ھاجىتىمگە، يالغۇزلۇقۇمغا يارايدۇ. بالا قايغۇ كەلسە، ئۇ مېنى قۇتۇلدۇرىدۇ. ئالدى بىلەن ئۇ مېنى خالاپ تاللىدى. شۇ سەۋەبتىن مەن ئۇنى چىن قەلبىمدىن ئارزۇ قىلىمەن. مېنى ئۇ ياراتتى، بۇ چىن سۆزۈمدۇر. ئۇ مېنى پەرۋىش قىلدى، ئۆستۈردى. خەلقتىن ۋاز كېچىپ، ئۇنىڭغا سېغىندىم. ئۇ ھەر جەھەتتىن مېنى ئاسرايدۇ. ئۆزۈم يالغۇز قالغاندا، ئىگەمنىڭ يادى كۇپايە. قىلىدىغان سۆزلىرىمگە ئىگەمنىڭ نامى كۇپايە. ئاۋۇنچۇم، پاناھىم، يۆلەنچۈكۈم، ئىشەنچىم، ئاچلىقىمنى تويغۇزغۇچى ئاشۇ بىر ئىگەمدۇر. ئۆزىنى پاك تۇتقان، ئىگىسىگە ھەقىقىي باغلانغان كىشى نېمە دەيدۇ، ئاڭلا. كۆڭۈلدىكى سىرىمنى ساڭا ئاچىمەن. تىلەك ئارزۇيۇم بىلەن ساڭا قاراپ ئۇچىمەن. كۆيۈنگۈچى، ئاۋۇتقۇچى، يۆلەك بوغۇچى ئىگەم، ھەممە نەرسىدىن قول ئۈزدۈم، ساڭىلا ئىنتىلىمەن. ئۇ دۇنيادىكى ئورنۇڭنى بۇ دۇنيا بەلگىلەيدۇ. بۇ دۇنيانى قويمىغىچە ئۇ دۇنيانى كىم تاپالايدۇ؟ بۇ دۇنيانى تاشلاپ، يۈز ئۆرۈپ كېتىش كېرەك. شۇنداق قىلغاندىلا ئاخىرەتلىككە ئېرىشكىلى بولىدۇ. ۋاپاسىز دۇنياغا بەكرەك ئېسىلىۋالسا، مەڭگۈلۈك دۇنياغا قانداق ئېرىشكىلى بولسۇن؟ بۇ دۇنيا خەتەرلىكتۇر، ئۇنىڭ شەربىتى ئوغىدۇر. بارلىق يېمەك-ئىچمەكنىڭ ساپ پاكىزىنى ئىزدە. بۇ دۇنيانىڭ ئارزۇ-تىلەكلىرىدىن ۋاز كېچىش كېرەك. ئاندىن ئاخىرەتنىڭ ياخشى ئورنىغا ئېرىشكىلى بولىدۇ. ئەي ئۆگدۈلمىش، بۇ ھەقىقەتنى بىلگىن. مەن ساڭا ئۆز بىلگەنلىرىمنى ئېيتىپ بېرەي. كىشى تۆت نەرسىنى تامامەن تاشلىمىغىچە، باشقا تۆت ئىشنى ياخشى قىلالمايدۇ. بۇ دۇنيا ئىشلىرىنى تۈگەل تاشلىمىغىچە، ئاخىرەتنىڭ ئىشلىرىنى قىلالمايدۇ، ئەي ئىشەنچلىك كىشى. ئەي قېرىنداش، كىشىلەردىن يىراقلاشمىغىچە، خۇدا ئىبادىتى بىلەن شۇغۇللانغىلى بولمايدۇ، ئاداش. ھاۋايى ھەۋەسنىڭ بوينىنى ئۈزمىگىچە، ۋۇجۇدۇڭنى توغرا يولغا باشلىيالمايسەن. دۇنيانىڭ ھەممە نەرسىلىرىنى كۆڭۈلدىن چىقىرىۋېتىش كېرەك. ئاندىن خۇدانىڭ سۆيگۈسى يولىغا ھەقىقىي ماڭغىلى بولىدۇ. مۇسۇلمانلار ئۈچۈن بۇ دۇنيا بىر قونالغۇدۇر. قونالغۇدا راھەت-پاراغەت ئىزدىمە، كۆڭلۈڭنى تۈزەت. غەيرەت قىل، ۋۇجۇدۇڭغا نەسىۋە ئىزدىمە. شۇنداق قىلغاندىلا توغرا يولغا كىرەلەيسەن. ئۆتۈۋاتقان زامان كۈنلىرىڭنى بىھۇدە ئۆتكۈزمە. ئۆتكەن كۈنلىرىڭگە يەنە ئېرىشەلمەيسەن. ئۆتكەن كۈنلەر بىھۇدە ئۆتسە، كېيىن پۇشايمان قىلىسەن. ئۆمۈرنى زايە قىلساڭ، ئۇنىڭغا يەنە ئېرىشەلمەيسەن. ئەنە، بىلىمى دېڭىز، ئۆزى كەمتەر، مۇلايىم، كۆڭلى يۈكسەك كىشى نېمە دەيدۇ، ئاڭلا. شەھەردىن شەھەرگە كۆچكەن كىشى يۈك-تاقلىرىنى ئالدىن ئەۋەتسە، ئىشىنى ئۇز سەرەمجان قىلغان بولىدۇ. كۆچمەستىن ئاۋۋال يۈك-تاقلىرىنى ئالدىن ئەۋەتىۋەتسە، كۆچۈپ بارغاندىن كېيىن پايدىسىنى كۆرىدۇ. يۈك-تاقلىرىڭنى مەيلى ئەۋەت، مەيلى ئەۋەتمىگىن، ئۆزۈڭ بەرىبىر كۆچىسەن، بىخۇد بولما. مەيلى بەگ بول، مەيلى قۇل بول، ئۇزۇن تۇرالمايسەن، چۈنكى ئۆلۈم يولغا چىققان. مەيلى 1000 يىل ياشا، مەيلى 18 يىل ياشا، بەرىبىر ئۆلىسەن، ياخشى نامىڭدىن ئىز قالدۇرغىن. مەيلى باي بول، مەيلى كەمبەغەل بول، ئۆتكەن يىل، ئاي، كۈنلەر ئۆمرۈڭنى يەيدۇ. مەيلى بېشىڭ كۆككە يەتسۇن، مەيلى بۈيۈك ئاتالغىن، كىرىپ ياتىدىغان ئورنۇڭ قارا يەر قوينىدۇر. ھاياتلىققا ئېرىشكەن كىشى ئۆمرىنى بىھۇدە ئۆتكۈزسە، ئۆزىنى ئوتقا تاشلىغان بولىدۇ. ئۇ ھايۋاندىن پەرقسىزدۇر. كىشى ئېسەنلىككە ئېرىشكەندىمۇ ئۆمرىنى زايە قىلسا، بۇ كۆركەمسىز، مەنىسىز ياشىغانلىقتۇر، ئەي قېرىنداش. ئەي قېرىندىشىم، سەن مەن ئۈچۈن قايغۇرما. كۆزۈڭدىن ياش تۆكۈپ، ئۆز قايغۇڭنى قىل. بۇ دۇنيانىڭ ئىشلىرى بەك توزاقچىدۇر. توزاققا دىققەت قىل، سېنى مەھكەم ئىلىندۇرىدۇ. بۈگۈن ساڭا دەۋلەت كەلسە، ئارزۇيۇڭچە ئىش قىل. لېكىن ئۇنىڭغا تولىمۇ ئىشىنىپ كەتمە، يەنە كېتىدۇ. ئۆلۈمگە بىخۇد بولما، ئۇنى يىراق دەپ ئويلىما. ئۇ كۈتۈلمىگەندە پىستىرمىدىن چىققاندەك پەيدا بولىدۇ. غەپلەتتە قالغان مىڭلارچە كىشىنى ئۆلۈم بىردىنلا باستى. توپلىغان نۇرغۇن دۇنيالىرىنى ئۆلۈم چېچىۋەتتى. كۆڭلى سەگەك كىشى نېمە دەيدۇ، ئاڭلا. ئۆلۈمگە بىخۇد بولما، بالاسى تېگىدۇ. قارا، نۇرغۇن ئۇيۇشقاقلارنى ئۆلۈم پارچىلىدى. ئۆلۈم ئېسىمگە كەلسە، كۆز يېشىم بۇلاقتەك ئاقىدۇ. مەن-مەن دەپ كۆكسىگە ئۇرغانلارنىڭ بىرەرسىمۇ قالمىدى. قوشۇن، ئەسكەر ۋە پۇختا قوراللارمۇ پايدا بەرمىدى. بىخۇد بولما، تىرىكلىك چوقۇم ئۆتۈپ كېتىدۇ. كۈن زامانلار يېتىپ كەلمەسكە كېتىدۇ. راھەت-پاراغەتكە ئاۋۇنۇپ كەتمە، كۈنلىرىڭ زايە بولىدۇ. بۇ بەختكە ئىشەنمە، ئۇ قەبىھ، ۋاپاسىزدۇر. مەن بۈيۈك دېگۈچىلەرنى ئۆلۈم تۇتتى. مەن ئۇلۇغ دېگۈچىلەرنىمۇ ئۆلۈم ئۇتۇپ چىقتى. ئۆلۈم ئوردا-سارايلارنى، كۆپلىگەن شەھەر-كەنتلەرنى بۇزدى. ئۆلۈم قەسىر-ئايۋانلارنى، مىڭلىغان ئۆيلەرنى خانىۋەيران قىلدى. نەچچە مىڭلىغان تىرىكلەر ئۆلدى، يەر تېگىگە كىرىپ يوقالدى. ئۇلار بىزنىڭ كېلىدىغانلىقىمىزنى كۈتۈپ ياتماقتا. ئۇلارغا قاراپ باق، كۆزۈڭنى يوغان ئاچ. بەگ نەدە، قۇل نەدە ياتىدۇ بىلەمسەن؟ ئۇلۇغلۇق ئۆلۈمگە كار قىلمىدى. ئۆلۈمدىن قاچىدىغان كېچىك تېپىلمىدى. ھۆرمەتلىك پەيغەمبەرلەرنى ئۆلۈم ئېلىپ كەتتى. ئۇنىڭغا قارشى كىم دارى-دەرمان، قورال تاپالايدۇ؟ بۇ جاپاكەش دۇنيا ئىشەنچسىزدۇر. قىلىقلىرى ۋاپاسىز، قىلمىشلىرى قەبىھتۇر. قانداق ئۆتكۈزسەڭمۇ، كۈنلەر تېز ئۆتۈپ كېتىدۇ. ياخشىسىمۇ، يامىنىمۇ ۋە ئەگرىسىمۇ، توغرىسىمۇ، ھەممىسى ئۆتۈپ كېتىدۇ. توقلىرىمۇ ئۆتۈپ كېتىدۇ، ئاچلىرىمۇ ئۆتۈپ كېتىدۇ. بەگكە يۈز خاتىرە قىلمايدۇ ياكى باي قۇلنى ئايرىمايدۇ. ئۇنىڭ نە راھەت-پاراغىتى ئۇزۇن، نە مۇشەققىتى. شۇنداق ئىكەن، مۇنچە شاۋقۇن-سۈرەن كۆتۈرۈشنىڭ نېمە كېرىكى؟ ھەرىكىتى بىلەن دىلى بىردەك بولغان، بىلىمى كەڭ دانىشمەن بەك ياخشى ئېيتقان. ئادەم ئازغىنە ياخشىلىق بىلەن ئۆزىنى ئۇنتۇيدۇ. ئاسمان پەلەككە يەتكۈدەك سۆزلەيدۇ. قانچىلىغان مەغرۇر شۆھرەتلىك ئەرلەرنى ئۆلۈم بىتچىت قىلدى، كۆكسىنى ئېزىپ، كۆزىنى چىقاردى. ساڭا چىن مېھرىبانلىقىم ئاشۇ بولغاچقا، بۇنى ساڭا سۆزلىدىم، ئەي سېخىي. كىمدىكىم بۇ ئەھۋالنى ھەقىقىي بىلسە، بۇ دۇنيانى ھەرگىز ئۆزىگە يېقىن تۇتمايدۇ. يىگىتلىكىمنى يوقاتتىم، يېشىم ئۇلغايدى. بېشىمدىن ئىپار تۈسى كېتىپ، كافۇر تۈسى قاپلىدى. ئەي ئادەملەرنىڭ ياخشىسى، بۇندىن كېيىنكى كۈنلەر شۈبھىسىز ئۆلۈمگە ھازىرلىنىش مەزگىلىدۇر. ئۆلۈم قايغۇسى كەلدى، شادلىق كەتتى. بىلگىنكى، ئۆلۈمدىن كېيىن ئىشىمىز قانداق بولىدۇ؟ ئۆزۈم بۇ قايغۇ-ئەلەم بىلەن مەشغۇل ئىكەنمەن. قانداقمۇ ئەلى ئالدىغا بارالايمەن، ئەي خۇشخۇي؟ ئەلىگە مەندىن پايدا بولمايدۇ. پايدا يەتكۈزسۇن دېسىمۇ، پايدا يەتكۈزەلمەيمەن. ئەگەر ئۇ دۇنيالىق ئۈچۈن مېنى خالىغان بولسا، مېنى ئۆز يېنىغا بارغان ھېسابلاپ، توغرا يولدا ماڭسۇن. قۇدرەتلىك خۇدا ئادەم ئوغلىنى ئىككى ئىش ئۈچۈن ياراتتى ۋە نام بەردى. ئۇ بولسىمۇ دەۋزەخكە ياكى جەننەتكە بەگ قىلىش، قەدىرلىك قىلىش ياكى تۆۋەن پەس قىلىش. قەدىرلىك قىلىشنى خالىسا، يول كۆرسىتىپ بەردى. خار بولۇش يولىنىمۇ پەرقلەندۈرۈپ بەردى. بەندە ئۆز بەندىلىكىنى ئادا قىلىشى ۋە خۇدانىڭ تەۋپىقىگە ئىگە بولۇشى كېرەك. ئەگەر بەندە خۇدانىڭ تەۋپىقىگە ئىگە بولسا، جىمى ياخشىلىقلار ئۈچۈن يول ئېچىلىدۇ. غەيرەت قىلىپ ئىبادەتنى بەجا كەلتۈرگەندىلا، ئاندىن كۆپ ياخشىلىقلارنىڭ ئىشىكى ئېچىلىدۇ. مانا مېنىڭ بىلىدىغانلىرىم مۇشۇلار ئىدى. بۇلارنى ساڭا سۆزلىدىم، ئەي ياخشى دوستۇم. سىلەرگە مەندىن پايدىلىق سۆزلەر كېرەك. ئۆزۈمگە قارىغاندا سۆزلىرىم ياخشىراق. ئەگەر ئاخىرەتلىكنى ئىزدىسەڭ، ئۇنىڭ يولى ئەنە شۇ. ئەگەر بۇ دۇنيالىقنى ئىزدىسەڭ، ئۆزۈڭ تولۇق بىلىسەن. پەلەك ساڭا يۈزلەندى، بەختىڭ كەلدى. ئارزۇيۇڭ نېمە بولسا، شۇ كېلىۋېرىدۇ، بۇنىڭغا ئىشەن. سىلەرگە پايدا بەرگۈدەك ياخشى ئىشتىن باشقا مەندە يەنە نېمە بار، ئەي ياخشى دوست؟ ئەلى مېنى تەڭرىگە تاپشۇرسۇن. ئۇنىڭ ياخشىلىقى ئۈچۈن دۇئاگوي بولاي. بىلىمىمنى سورىسا، ئەنە شۇ بىلگەنلىرىمنى ئاڭلىدىڭ. نېمە دېگەنلىكىمنى ئېيتىپ بەر. سۆزۈمگە ئەمەل قىلىڭلار. ئەگەر ئەمەل قىلمىساڭلار، بۈگۈن ئىشەنمىگەن ئىشلارنىڭ ھەممىسى ئەتىلىككە بېشىڭلارغا كېلىدۇ. ئەي بىلىمى دېڭىز! بۇ سۆز ياخشى ئېيتىلغانكى، بۇنىڭغا ئەمەل قىلىنسا، يۈز يورۇق بولىدۇ. قارا، بۇ سۆزۈم بۈگۈن ساڭا چۈشتەك بىلىنىدۇ. ئەتىلىككە ساڭا ھەمراھ بولغىنىنى كۆرىسەن. بىخۇد بولما، غەيرەت قىلىپ سۆزۈمگە ئەمەل قىل. ئەگەر ئەمەل قىلمىساڭ، دېگىنىمگە دۇچ كېلىسەن. ئەلىدىن مېنىڭ ئۆزرەمنى سوراپ قوي. نېمە لازىم بولسا، ئامال چارىسىنى قىل. سەن كېلىپ-كېتىپ مۇشەققەت چەكتىڭ. ئەجرىڭنى خۇدا بەرسۇن، كۈندەك يورۇپ كەتكىن. مەن ئۈچۈن دىلىڭنى مالال قىلما، ئەي قېرىنداش. يېقىنلىقىڭدىن مېنى سىرتتا قويما. ئۆگدۈلمىشنىڭ ئودغۇرمىشقا جاۋابى. ئۆگدۈلمىش جاۋاب بېرىپ شۇنداق دېدى: مەن ئەمدى ھەقىقەت يولىنى چۈشەندىم. سۆزۈڭنى ئاڭلىدىم، زېھىن بىلەن چۈشەندىم. گېپىم تۈگىدى، ئەمدى سۆزۈڭگە كۆندۈم. سۆزنى توغرا سۆزلىدىڭ، بۇ ئىشەنچلىك سۆزدۇر. بۇنىڭدىن باشقىسىنىڭ ھەممىسى ئەگرى يولدۇر. چىنلىق سەن تەرەپتە بولدى، مېنىڭ سۆزۈم چاقچاق. چاقچاقنى قويۇپ، چىنلىققا بويۇن ئېگىمەن. ئەمدى مەن قايتاي، سەن ئامان-ئېسەن قالغىن. ئەي ئىككى دۇنيالىقى بار تاپقۇر كىشى! خۇدا ساڭا تەۋپىق، كۈچ-قۇۋۋەت بەرسۇن، قېرىنداش. دۇئادا ئۇنتۇما، كۆڭلۈڭدىن چىقىرىۋەتمە. مېنىمۇ خۇدادىن سوراپ تۇرغىن، خۇدا دىلىمنى ئويغىتىپ، كۆڭلۈمنى يورۇق قىلسۇن. ئۆگدۈلمىش سۆزىنى تۈگەتتى، ئورنىدىن قوپتى، خوشلاشتى ۋە ئۆي تەرەپكە يۈزلەندى. ئېتىنى مىندى، ئۆيىگە قاراپ ماڭدى. ئېتىدىن چۈشۈپ ئۆيگە كىردى، بىراز دەم ئالدى. يەپ ئىچتى ۋە بىردەم خىيالغا چۆمۈپ دەم ئالدى. ئاڭلىغان سۆزلىرىنى ئۇزۇن مۇلاھىزە قىلدى. قۇياش يۈزىگە قارا پەردە تارتتى. دۇنيا يۈزى بارا-بارا قارا توزانغا پۈركەندى. رۇمى قىزى چېكە چاچلىرىنى چۈشۈرۈپ، يۈزىنى ياپتى. يەر يۈزى پۈتۈنلەي قارا چاچ رەڭگىگە كىردى. ئاسمان پۈتۈنلەي زەڭگى يۈزىگە ئايلاندى. ئۇچار قۇشلار تىندى، ھەرىكەت قىلغۇچىلار توختىدى. تاھارەت ئېلىپ، خۇپتەن نامىزىنى ئوقۇدى. تۆشەك سېلىپ يېتىشقا ھازىرلاندى. ئازراق ئۇخلىدى-دە، يەنە ئويغاندى. ئەنە، زۇھرا يۇلتۇزى تۆۋەنگە ئېڭىشكەن ئىدى. يەنە قارىدىكى، ھۈكەر بېشى تۆۋەنگە ئېڭىشىپتۇ. شەرقتىن چايان كۆتۈرۈلۈپ يۇقىرى ئۆرلەپتۇ. يەنە بىراز ياتتى، ئۇيقۇسى كەلمىدى. قاراۋۇلغا ئوخشاش كۆزىنى يۇممىدى. بىراز ۋاقىت خىيال سۈرۈپ، ئۇيقۇسىز ئويغاق ياتتى. ئاسمان قىرغاقلىرى كافۇر رەڭگىگە كىردى. ئاسمان خۇددى ئەمبەر پۈركىگەندەك قاراڭغۇلاشتى. يەردىن قىزىل نەيزىدەك قۇياش نۇرى كۆتۈرۈلۈپ، پۇتاقلىرىنى يايدى. قۇياش ئۆرلىدى. يەر يۈزىدىن چاڭ-تۇمان كۆتۈرۈلدى. توققۇز ھال رەڭ تۇغ يېقىنلىشىشقا باشلىدى. ئۆگدۈلمىش ئورنىدىن تۇرۇپ تاھارەت ئالدى. نامىزىنى ئوقۇپ دۇئا قىلدى. قىزىل نەيزىلىك قالقان يەرنى قىزارتىشقا باشلىغاندا، ئۆگدۈلمىش تۇرۇپ سارايغا ماڭدى، توپتوغرا ئىچىگە كىردى. ئەلى ئۇنىڭ كەلگىنىنى ئاڭلىدى، كىرىشكە ئىجازەت بەردى. ئۇ كىرىپ، ئەلى ئالدىدا قول قوۋۇشتۇرۇپ تۇردى. ئەلى ئىشارەت قىلىپ ئولتۇرۇشقا يەر كۆرسەتتى. ئۆگدۈلمىش ئېغىر بېسىقلىق ۋە ئەدەپ بىلەن كۆرسىتىلگەن يەردە ئولتۇردى. ئەلىگنىڭ ئۆگدۈلمىشكە سوئالى. بىراز جىم تۇرغاندىن كېيىن ئەلىگ سۆز باشلاپ شۇنداق دېدى: ئەي خۇشپېئىل كىشى، قېنى سۆزلە. قېرىندىشىڭ نېمە دېدى؟ ئىشلىرىڭ قانداق بولدى؟ تىلىكىڭ نېمە بولدى؟ دوستۇڭ كېلەمدۇ؟ ئۆگدۈلمىشنىڭ ئەلىگكە جاۋابى. ئۆگدۈلمىش جاۋاب بېرىپ سۆز باشلىدى. نېمە دەپ سۆزلەشكەنلىرىنى توپتوغرا سۆزلەپ بەردى. ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا بولۇپ ئۆتكەن سۆزلەرنى تەپسىلىي ئەلىگكە بايان قىلدى. ئەلىگ بىراز ۋاقىت جىم بوپ قالدى، ئويلاندى. كۆڭلى يېرىم بولۇپ، كۆزلىرى ياشقا تولدى. ئەلىگنىڭ ئۆگدۈلمىشكە جاۋابى. ئەلىگ دېدى: ئۇ قېرىندىشىڭ توغرا سۆزلەپتۇ. ئۇ ئېيتقان دېگەن سۆزلەر ھەقىقىي سۆزلەردۇر. بۈگۈن بىز ئۆزىمىزگە زۇلۇم قىلماقتىمىز. ئۇنىڭغىمۇ زۇلۇم قىلىپ رەنجىتمەكتىمىز. بۇ دۇنيا ئۆتكۈنچىدۇر، ئۇ ھېچكىمگە قالمايدۇ. قالغان ئۆمۈر قانچىلىك، بۇنىمۇ بىلىپ بولمايدۇ. شۈبھىسىز، مەڭگۈلۈك دۇنيا چوقۇم كېلىدۇ. راھەتمۇ، جاپامۇ ئۇزاققا سوزۇلمايدۇ. ئۇ ئۇ يەردە راھەتكە ئېرىشسە، ئورنى ياخشى بولسا ۋە ياخشى ئىز قالدۇرسا، ھۇزۇرى شۇ. ئۇ قېرىندىشىڭ تامامەن سەگەككەن. ئۇنى چاقىرىپ بۇ يەرگە ئەكېلىشىمىز ناتايىن. بىز ئۆزىمىز ھەۋەسكە تۇتقۇنمىز، زامانلار ۋە كۈنلەر بىھۇدە ئۆتمەكتە. كۆڭلى تىرىك كىشى نېمە دەيدۇ، ئاڭلا. ئۇ ساڭا ياخشى سۆز قىلىپ، پەند-نەسىھەت بەردى. ھاۋايى ھەۋەس دۈشمەندۇر. ئۇ ئەگەر غالىب كەلسە، شۈبھىسىز سېنىڭدىن كونا ئۆچىنى ئالىدۇ. ھاۋايى ھەۋەس نەپسى تىرىلسە، قەلب ئۆلىدۇ. قەلب ئۆلسە، تائەت-ئىبادەت قېلىپ قالىدۇ، ئەي ئوغۇل. بۈگۈن بىزنىڭ قەلبىمىز ئۆلگەن ئوخشايدۇ. ھاۋايى ھەۋەسنىڭ، نەپسنىڭ بوينى يوغىناپ كەتتى. ئۇلۇغلۇق، ئۈستۈنلۈك ۋە بەختلىك كۈنلەر ئۇزۇن داۋاملاشمايدۇ، ئەي كۆڭلى تۈز. قارىساڭ، ئۇنىڭ راھىتى ئاز، مۇشەققىتى كۆپ. باش ئاغرىقى، قاغىش-سۆكۈشلىرى خېلىلا كۆپ. دۇنيانى سىناپ يېشى ئۇلغايغان بىلىملىك كىشى بەك ياخشى ئېيتىپتۇ. ئۇلۇغلۇققا ئارتۇقچە مەغرۇرلىنىپ كۈلمە. ئۇلۇغ بولساڭ، باش ئاغرىقى كۆپ بولىدىغانلىقىنى بىل. قەيەردە شادلىق بولسا، ئاخىرى بىر بالا كېلىدۇ. قەيەردە راھەت بولسا، مىڭ خىل جاپامۇ بىللە بولىدۇ. ئەلىگنىڭ ئۆگدۈلمىشكە سوئالى. ئەلىگ يەنە دېدى: ئەي ئۆگدۈلمىش! ئۇنى چاقىرىشتىكى مەقسىتىم مۇنداق ئىدى. مېنى ياخشىلىققا دەۋەت قىلىشقا سەۋەب بولسا، دىلىم ياشناپ كېتەر ئىدى، ئەي پالۋان. ئۇ قاتتىق تۇرۇۋالدى، بۇ يەرگە كېلىشكە ئۇنىمىدى. دوست-بۇرادەر، قېرىنداشلىرىنىڭ يۈزىنى كۆرۈشكە رازى بولمىدى. ئۇنىڭ ئېيتقان سۆزلىرىگە قارىسا، ھەممىسى توغرا. ئەمدى ئۇنى زورلاشقىمۇ بولمايدۇ. سەن ئوتتۇرىدا يۈرۈپ كۆپ جاپا چەكتىڭ. كۆپ سۆزلەشتىڭ، جىق يول ماڭدىڭ، ھاردىڭ. ئەمدى كۈتەيلى، قاراپ باقايلى، ئەي سېخىي. ئاخىرى ئەھۋال، ۋاقىت-پۇرسەت قانداق بولىدىكىن؟ كەلگۈسىنىڭ ئىشلىرى قاراڭغۇ تۈن ئىچىدە تۇرغاندەك غۇۋا. ئۇنى يورۇق كۈنلا يورۇتالايدۇ، ئەي ياخشى دوست. زاماننىڭ ئوقياسى بەتلەيلىك تۇرىدۇ. بەزىدە پايدا كەلتۈرىدۇ، بەزىدە زىيان سالىدۇ. ھەرقانداق ئىشنى خۇدانىڭ ھۆكمىگە قويۇش كېرەك. ئۆز ۋاقتى كەلگەندە پۈتىدۇ، يولى ئېچىلىدۇ، ئەي سەگەك. ھەرقانداق بىر ئىشنى قىلىپ لەززەت ئالالمىسا، ئۇنى مەلۇم ۋاقىت تاشلاپ قويۇش كېرەك، ئەي بىلىمى كامىل. بۇ دۇنيانىڭ خۇي-پەيلى شۇنداقكى، ئەگەشسەڭ قاچىدۇ، تاشلىۋەتسەڭ ئۆرۈلۈپ ساڭا قاراپ يۈزلىنىدۇ. مەلۇم ۋاقىت كۈتەيلى، ئۇنى سىناپ كۆرەيلى. زامان كۈنلىرىنىڭ ئاخىرقى ئەھۋالى قانداق بولىدىكىن؟ ئۇ بىزنى خالىشى مۇمكىن. ئويلاپ كۆرۈپ، ئۆزى تېخىمۇ ياخشى ئىش قىلا. شۇ يەرگە كەلگەندە، ئەلىگ سۆزىنى تۈگەتتى. ئۆگدۈلمىش ئورنىدىن تۇرۇپ، ئەدەپ بىلەن سىرتقا چىقتى. بۇ سۆزلەردىن كېيىن يەنە بىر نەچچە كۈن ئۆتتى. ئەلىگ ئويغا چۆمدى. ئىشنىڭ ھەممە تەرىپىگە نەزەر سالدى.